ديناناٿ منگيشڪر جي گهر ۾ جڏهن هن نينگريء 28 سيپٽمبر 1929 تي جنم ورتو ته ڪنهن سوچيو به نه هو ته هوء ڪا موسيقيء جي آسمان تي سج ٿي اڀرندي. ليڪن اها ڏات کيس قدرت طرفان عطا ٿيل هئي. قدرت جڏهن پنهنجي فياضي تي ايندي آهي، تڏهن ڇپر کولي ڏات جي بارش ڪندي آهي. هن نينگريء جو نالو لتا رکيو ويو. جڏهن سمجهه لائق ٿي ته سندس آس پاس موسيقيء جو ماحول مليس. سندس والد جي ننڍڙي ڊراما ڪمپني هئي ۽ هوء کيڏندي ڪڏندي انهي ماحول ۾ پروان چڙهي. سندس آواز قدرتي سنهو هيو، جنهن ڪري شروع ۾ کيس ڪم ملڻ ۾ ڏکيائي ٿي. سنهي آواز جي ڪري کيس ڪافي دفعا رد ڪيو ويو. مگر قدرت مٿس مهربان هئي ۽ جڏهن قدرت مهربان هجي ته رستي جون رڪاوٽون ڇا ٿيون ڪري سگهن. لتا منگيشڪر جي نالي سان چمڪندڙ هي عظيم ستارو ان عروج تي پهتو، جو بالي ووڊ جي فلم نگري جو ٽوٽل ڪم سندس حوالي ٿي ويو. پوري هندستان ۾ ٺهندڙ فلمون فقط هن جي نالي سان هلڻ لڳيون. سندس سدا بهار گيتن کيس اهڙي ته مقبوليت بخشي جو سندس نالو فلمي گيتن لاء سند ٿي ويو. هن موسيقي کي عبادت سمجهي ان جي پوڄا ڪئي، پنهنجو سڀ ڪجهه موسيقي کي ارپي ڇڏيو. دنيا جي Guinness book of world record ۾ سڀ کان وڌيڪ گيت ڳائڻ جو اعزاز به هن فنڪاره کي حاصل آهي. هن عظيم فنڪاره جي سچائي ۽ موسيقيء جي حد کان وڌيڪ محبت جو اندازو ان مان لڳائي سگهجي ٿو ته هن شادي نه ڪئي، پنهنجو پاڻ کي هميشه لاء موسيقيء لاء وقف ڪري ڇڏيو. جيتوڻيڪ محمد رفيع سان سندس جوڙي ڪافي مشهور ٿي، مگر معاملو شاديء تائين پهچي نه سگهيو. راڳ سان جنون جي حد تائين پيار ڪندڙ هن عظيم فنڪاره تاريخ ڇهه فيبروري 2022 تي 93 سالن جي عمر ۾ وفات ماڻي. پاڻ موجود ناهي، مگر سندس مڌر آواز سدائين موجود رهندو. نام گم جائي گا چهرا.